السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 10 جنوری سن 2025۔ اج ناظرین، تقریباً ناظرین ایک مہینہ ہوئی گیا سی یا ہونے نا ہوسی، میں پہلے ناظرین ویڈیو لائی سی۔ اے ناظرین پرانا کھوہ چکسواری وچ ہے، سو تکی سکنے حالت اس نی کتنی زیادہ خراب ہے۔ پلس ناظرین، دو بندیاں نا موقف ہی سنو۔ ایک بندے نی ویڈیو میں کول بنائی لے فیس نی، او پچھوں بولنا سی، ایک بزرگ گل بات کرنے سا، میں انہاں نی ویڈیو بنائی سی، سو وی نالے بجھیو۔ تے باقی ناظرین، اتھے کوئی سسٹم نہیں، سننے وچ آیا جنواڑ وی اچھنے آں اتھے۔ تے باقی ناظرین، سو تک کتنی زیادہ الی جمی ہے، پانی کتنا زیادہ گندا عوام پی رہی ہے۔ جیڑا چھاوڑا لگا اس ٹینکی نکی بنتی ہے، سب تو پہلے موٹر چلاؤ ناظرین، اتھے ناظرین سب تو پہلے اچھی کے پانی جمع ہونا، اس تو بعد ناظرین پانی اگے ٹینکی وچ جمع ہونا جائی کے۔ او ناظرین چھاوڑا وی ٹوٹا ہے، پلس ناظرین اتھوں پرندے وی پانی پینے ساں، بجھنے جگہ ہے آ، بابا نا پتہ بھائی نا آخنے سا کہ جنواڑ وی تے اچھنے آں، بلے اچھنے، کتے اچھنے، وغیرہ وغیرہ بانے ساں، سو وی سنی کرو نال۔ تے میں صرف اتنی گزارش کرنا خدا نا واسطہ ہے، اے پانی عوامی نہ پیالو۔ اگے ناظرین بندیاں نے گردے خراب ہوئے ہونے آں، او کتھوں کتھوں جائی کے غریب بندے علاج کراساں۔ ناظرین وچ 1000 روپے وی بل کنے میں ہونا، اگر ناظرین 5، 10 ہزار لائی کے صفائی کرائی اڑساں، 10، 20 ہزار لائی کے ناظرین پر چھاوڑا نواں لوائی اڑساں، کیا فرق پیسی نے گی؟ کوئی ناظرین تے خاص فیسلٹی نہیں۔ میں صرف اتنی گزارش کرنا، خدا را کوئی خدا نا خوف کرو۔ تساں اپنی ڈیوٹی کی نہ صحیح کری رہی؟ اگر نہیں کھوئے وچ کوئی بچنا پیسہ نہیں صحیح بچی رہیا، تو فاڑ کو جے کچھ ہور بندے دی اوڑو، نہیں کدے کچھ کم ہونا سو ملک کھوہ بند کری اوڑو، اے پانی نہ بندے پیالو۔ کم سے کم بندے اپنا نظام کراں، سرکاری جیڑی پائپ لائننگ اسے نال لوک کنیکشن کری کنا، اس نے او پانی پی کنا، کم سے کم ہوسی تھوڑا صاف۔ اس نی حالت سے سامنے ناظرین۔ تے باقی تساں عوام علاقہ کی گزارش کرنا، خدا را حق سچ نا ساتھ دیا کرو۔ اگر ماڑیاں ویڈیو سی نہیں چنگی لگنی ناظرین، نہ تکیا کرو۔ اگر تکی کے وی سو سمجھنے ہو کہ میں غلط ہاں، ماڑے خلاف لکھو۔ اگر کوئی پرائیویٹ بندہ ہوئے یا سرکاری ملازم ہوئے ناظرین، اگر او غلط ہے، اس نے خلاف لکھو، تاکہ میکی وی پتہ لگے ناظرین، میں جیڑا کم کری رہیا، اچھا کری رہیا یا برا کری رہیا یا نہیں کرنا چاہیے۔ تو باقی اللہ تعالیٰ کے دعا کرنے، اللہ تعالیٰ میکی وی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے۔ تو باقی ناظرین، اگے وی ویڈیو تکیو، ایک بزرگ ہونا سا، او وی باساں، تے ایک بندہ ہور وی پچھوں گل کرسی، باسی آنا سی وانا فیس نہ چھے۔ اینی وے ناظرین، نال تکیو ویڈیو۔ جزاک اللہ خیر۔ السلام علیکم شبر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام بھائی، مہربانی جناب، تساں نی جڑا تساں کم کرن دے اس کھوہ ہے نا، جی۔ اس کھوہ نے بہت ماڑے حالات ہیں، اتھوں عوام پانی پینے چکسوار نے، تے بکریاں تے کتے تے بلے چڑھے ہونے نے چھتاں پر۔ اچھا، گل بہت جناب، پہلے ایک سوال سنگلے پوچھنا چاہنا جناب کولوں کہ تساں ناں کیا جناب؟ ظفر نام ماڑا جی۔ اچھا، دوئی گل اے بہت جناب، تساں پانی پینے کو پینے خود؟ پینے ہاں جی، آپوں۔ کتنے روپے بل دینے ہو؟ اساں 1000 روپے دینے اتھے مہینے۔ 1000 روپے مہینے نا؟ ہاں۔ اے کتنے کنیکشن تقریباً لگے ہو سائیں؟ اتھے تقریباً کنیکشن دا حساب بھی کونی جی۔ اے پارلا گراں سارا پینا ہے۔ ٹھیک ہے۔ اوپر راجہ بازار بروٹیاں تک پانی، سارا بازار اساں نا پانی پینا۔ کوئی بندہ پچھنا کوئی نہ؟ کوئی بندہ نہیں پچھی بھلی رہیا جی۔ برنالہ بھٹیاں وی اتھے پانی پی رہیا۔ تے اس نا انچارج کون کون ہے؟ اس نے انچارج اساں تے اکے تکنے آں، نکا جا بچہ اچھنا ہونا جیڑا پانی کھولنا، باقی تک کوئی نہیں تکیا۔ پیسے کوئی کنا سو کول پیسے؟ ایک منشی آ، کیا ناں سی، ناں نہیں اس نے یاد جی، موٹا بھارا جا، زور جا۔ اے انتظامیہ جی ریاض قریشی نے انڈر وچ ہے۔ اچھا۔ تے اس نے وچ جڑا نا اے جی۔ سارا سلسلہ جس نے برنالہ وی بھٹیاں وی ہے۔ جی۔ یونین کونسل پنیاں وچ سجدہ نے گھر ہن۔ جی، ٹھیک ہے چاچا، میں اس نال ویڈیو بنانا، ٹھیک ہے؟ تے اس نے وچ کلیال ہے، تقریباً کلیال پورا میرا کلیال ہے، اس تو بعد گور کلیال ہے، منشی ڈھوک ہے۔ جی۔ اچھا، اے بازار ہو گیا، بروٹیاں نے کچھ ہے، پورا بازار اس واٹر سپلائی تے تقریباً چلنا پیا۔ جی چاچو، میں اس لیے ویڈیو بنائی ہے، ٹھیک ہے، سو جی بھائی ویڈیو گلا، ٹھیک ہے؟ اس علاوہ ایک تھلے ورلڈ بینک نے بنایا سی، او اوپر ٹینکی ہے، او بھی تقریباً کچھ بازار ہے، خاص خاص کنیکشن، مین کنیکشن والی دتے نے، مین دینے ہی نہیں چاہیے کہ واپسی پر کنیکشن دینا چاہیے نا ہمیشہ۔ جی، ٹھیک ہے۔ واٹر سپلائی نا۔ جی، ٹھیک ہے۔ جڑی ورلڈ بینک نی ہے، تو اس نے بھی جڑی ٹرپینے بھی کنیکشن چاہیے نے، او بھی تقریباً ہے اس علاقے چ جڑی ٹینکی نال ہے۔ جی۔ ہاں، تے اس طرح جڑا تقریباً پرانا کھوہ ہے، تقریباً ساڑے جمنے تو پہلے 100 سال نے، تھوڑا جہا سی، بس 100 سال قریب ہے، تاں وی 80 سال ہے تاں وی۔ اچھا، بزرگو، ماڑی اک آخری گل پچھو، آواز وی ماڑی اچھنی ہے؟ جی، جی۔ میں اس لیے ویڈیو بنائی رہیا، تساں اے جڑا ویڈیو پیغام اے وی نالے سوشل میڈیا پہ چلاساں، ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ اجازت ہے؟ اجازت ہے، اجازت ہے۔ اللہ پاک تے خوش رکھے جناب، حق سچ نا ساتھ دتا۔ کھوہ ہے، اے سائیں پنوں اور ہوئی گزرے، سائیں پولو ہور سرکار چوں، انہاں چوں، انہاں اے جگہ دتیاں سن۔ جی۔ تے اس وقت پانی کونی سی لبنا جس وقت اچ اے کھوہ ہویا اس علاقے واسطے۔ اللہ پاک تساں خوش رکھے جناب، بڑی مہربانی انشاءاللہ۔